بلے فلم ءَ گپاں ہرکس سرپد بی، ڈائیلاگ ہرکس سرپد بی۔ تو اے یک مطلب آسانیں و زوتیں میسج، کلوہے چہ ڈرامہ فلم ءِ ذریعہ سر کنگ بی، ممکن ہے آسان تریں، بلے اے نیمگا بایدیں کار کنگ بی، کمرشل ٹی وی چینل جوڑ کنگ بواں، ریڈیو جوڑ کنگ بواں، یا انچیں انڈسٹری جوڑ بی تاکہ آرٹسٹاں فائدہ بی، پرچہ کہ شوق ءِ واسطہ چچو مردم کار کن، لازم لاپے ہم لوٹی، انسان ضرورت واسطہ۔ ہر کس شوق ءِ مطابق شوت نہ کن، بلے شوق ءِ ہمراہی ءَ آئی ءَ یک مزے برسی تو آئی ءِ فائدہ گیشتر بی۔ ڈاکٹر غلام قادر، اے فلمانی جوڑ کنگ ءِ رہبند و طریقہ، شمئے وتی فارمولہ چے بوتا؟ تقریباً تو 10، 12 فلم شما جوڑ کتا، شما ڈائیلاگ ءِ حساب ءَ چون گیشینتگاں، کردار چون گیشینتگاں، اسٹوری ءِ جند ہما اسکرپٹ چون جوڑ کتا، اے پروسیس ءَ مارا چو وتی فلمانی طریقہ رہبند مارا گوشے۔ اچھا، مئے کرا چشیں انسٹیٹیوٹ نہ بیتا۔ مئے کرا سہولت نہ بیتگاں۔ ما درو وت ہمے سنگت ہور بیتگیں، اسٹوری ہم ہور لکھتگاں۔ مطلب یک چیزے تئی سمجھ آتکا، یکے منیگ آتکا۔ اور آئی خرچہ بیتا، ما وت کنٹریبیوشن مطلب اے پیسہ چیزے جمع کتا۔ آ چیزے کہ مئے ذہن توکا بیتا کہ ما اشیا شتر شتر بکنیں، بلے آ سہولت، آ چیز مئے کرا نہ بیتا۔ بلے ما جذبہ بوتا۔ جذبہ مئے کرا بیتا، بلے سہولت نہ بیتا۔ ہاں۔ تو اے حوالہ گڑا مطلب طریقہ رہبند چون بوتگ؟ ریکارڈنگ ءِ ریہرسل چنچو بوتا، ایڈیٹنگ چون کتا شما، یا فلمانی توکا شما جنک کردار ہم بوتا اے زمانگا، یا جنکی کردار بوتا شما بچک چونکہ روایتی جوڑ بوتا، مرچاں انگا یک جنکے ظاہر بوگا شما فلمانی توکا جنکی کردار است بوتا؟ مئے مطلب ذہن ءَ بیتا، بلے اے چیز مئے معاشرے توکا ما چارتا مناسب نہ ایں آ ٹیمبا۔ انیگا بنداتی دورا بنداتی دورا۔ انی خیر ما مہلوک باز دیما شتگ، سمجھدار ایں۔ بلے آ ٹیمبا مئے ذہن ءَ بیتا، بلے آ چیز ما کت کو نہ کتا۔ ہاں۔ اور دومی مئے کرا چشیں سہولت ہم نہ بیتا۔ آ چیز مئے ذہن توکا بیتا، ما بلوٹی چی بکنی، کجا حوالہ ءَ بہ بنائینی، آ چیز ما کت کو نہ کتا۔ بحرین ءِ کہ ٹیم بوتا، آہاں گیشتر بحرین ءَ کار کتا یا آہانی ریکارڈنگ ہم ہمدا بوتا گوں؟ فضل حیات بھی، واجہ ایاز صاحب بھی۔ جی، جی، ہاں، اے ٹیم بھی کہ ما 92 ءَ فلم کشتگا، 1992 ءَ۔ گڑا انور غلام اے پارٹی شاں اے ٹیم فلم شروع نہ کتگا، تامر شروع نہ کتگا۔ اے اتکاں گڑا ما ہمشی مئے کرا چیزے سر و سوج شنگ ہمے زرت و یک فلمے شان ڈرامہ اے چمدا چہ بنائیں پدا اشاں بحرینا پدا وتی اے ڈرامہ و قصہ شروع کتاں۔ ماشاءاللہ باز شاں محنت کت، باز دیما شتاں۔ و مئے ریڈنگ پدا کراچی ءَ بیتگاں، ظاہر ہے۔ آیانی سر ٹیم ہست، انچو ڈاکٹر پدا وسائل آنی گورا گیشتر ہست نا۔ گیشتر بیتا، جی۔ اے درو بحرین والا سر۔ ہاں، کہ درو ملازم تا نا۔ ملازم بیتگاں، گاڑی ءِ مسئلہ نہ بیتا، گاڑی ءِ مسئلہ نہ بیتا، اور تئی لوکیشن ءِ مسئلہ نہ بیتا، جی، ہاں۔ بلڈنگ ءِ چیزی ضرورت بیتا، دریا فلان۔ ہاں۔ نے تو ڈاکٹر صاحب ءَ جست کو ایڈیٹنگ، ایڈیٹنگ وغیرہ ہنچو کہ ما پیسرا زیادہ تر کراچی ءَ بیتگ نا۔ ہاں۔ ریکارڈنگ کتا، ایڈیٹنگ ہمودا۔ ہاں، برتگ، ہاں، ساؤنڈ ماؤنٹ سسٹم وغیرہ تو کراچی جوڑ بیتگ۔ باہر نہیں، باہر نہیں، سہولت ہستیں۔ سر، سر، دومی مئے چاروکیں مردماں کہ ڈاکٹر صاحب بلوچی چیزے فلم بنائیں تا آہیں بدیں ڈائیلاگ کمی ڈاکٹر صاحب۔ ہاں، ما ڈائیلاگ نیمگا رویں۔ ہاں۔ نو واجہ فرمائش کو تا مئے ارادہ کہ سوال کنیں۔ ترا چہ ڈائیلاگ چیزے یاد ہیں، کجام بھی فلم میں بھی۔ ہاں، مئے فلم دیر ہے نہیں۔ خیر، من ایک میں فلم منی پتا برات نہیں۔ ہاں، منی پتا برات نہیں۔ ای توکا میں گوشی کہ جامی منی پتا برات نے، منا سیاد ہم نے۔ اوشی دگہ کم وشیں ڈائیلاگ کہ مشہور بیتا باز، چم نا، چم نا۔ چم پیش داروکیں مردم منا ہچ دوست نہ بیت۔ درا ڈنا۔ درا۔ چم داروکیں یعنی ہما ترسینوک، چم پیش داروکیں، سمجھو یک قسم ترا تھریٹ کنگا۔ تھریٹ کنگا۔ شما ورحال باز مشہور بیتا ڈائیلاگ جی۔ دگہ انچیں واقعہ گوں ڈرامہ، فلم جوڑ کنگ دوران ترا یاد بی، انچیں مزاحیہ بیت تو انچیں یادگاری۔ ضرور انچو کہ فلم شما جوڑ کتا ہر وڑیں واقعہ بوتا۔ ہاں، ما چونائی ہما کلدار توکا ہما تپنگ یہ وڑیں چیز استعمال بیتا، ما لائسنس والا مارا گون بیتا، ما کوشش کتا کہ اوریجنل چیز بہ بانا۔ گڑا یک پسٹلے من ندن ترا یاد ہیں، یاد نہیں ہمیں قصہ۔ اختر ء گون، اختر منشی مند ء، منشی ء مشہور ہیں۔ ایشی ء پسٹل گون ء چو ما و بزاں درستانی تیر میر کشتگ، خالی گچ گپتگاں۔ بزاں شے تیر یہ دپائیں نا۔ اختر ء زو ادا چشکو ڈج بیت رو سوتکا۔ ما درو چو با بکڑ بیتے۔ مطلب اے پیشان جاگے بلگ گتے۔ بلگ گتے کم میت درو سوت کنتی شے۔ بچت۔ یہ بلائیں حادثہ ہے۔ میں تو کبھی ما درو با بکڑ بیتے، پریشان بیتے۔ اے بلائیں حادثہ ہی ہم بچتیں۔ ہوتی صاحب، مئے فلمانی توکا بچا جنک نوں دیما آہگا ہاں۔ باز جی۔ فلمانی توکا آہگا ہاں۔ مئے کرا پی ٹی وی بوتا، ریڈیو بوتا، ساری ایدگہ قومانی جنک دیما آتکگاں، ڈائیلاگ یاد کتگاں۔ مطلب شائستہ صنم بی بی، دگہ بازیں نام ہاں۔ بلے فلمانی توکا نہ بوتا۔ پدا زرتا مردین زرتگاں و جنین دروشم داتگاں۔ اے امپریشن منا ذاتی طور وش نہ بوتا۔ اوورآل اے امپریشن چے وڑا، چے بد بوتا یا ناکامی یا شر بوتا تئی خیال ءَ؟ اصل اش کہ آیاں ہمے سمجھتا کہ آ مردمے کہ فلم ءَ کار کن، اے بے پردے بی۔ یا مردینانی گورا نندگ پادگ، ظاہر ہے مئے کلچر توکا یہ بھی بیتا نا۔ منی ذاتی رائے اش انت کہ اگر جنکوے کار کن، کار کنگ لوٹی، ہنچو کہ تو گو مرچاں خیر کار کنگ کہ وانندہ۔ مرچاں کار، ہاں، پیش زمانے کا پردہ ہم چی، مطلب، چی بی بی، پردہ خیال دارگ بی بی نا، تاکہ پدا آئی والدیناں دگہ کسی سوسائٹی توکا طنزی گپی پلانی کت مکن، لنکی چیز کت مکن۔ تو مرچی باندا آئیگا شرے شرے فیملیانی مردم ہم کن، پرچہ کہ یہ یک قسم پیشہ ای، بلکہ درستان چہ بہتر اش کہ یہ یک پیغامے ہر حوالہ نا، سوسائٹی منشیات چہ بغیر، مطلب سلیں کارانی حوالہ یا کسیں لالچ، بغض، کینگ و حسد فلان، یہ درائیں چیزانا مطلب اش کہ آ پازیٹیو شکلی پیش داری کہ بابا یہ نیگیٹو، یہ پازیٹیو نا۔ تو یہ درستان توکا میسج ہے۔ تو مارا ضرورت ہے کہ مئی پڑھا لکھائیں مردم ایک حب داری، ڈاکٹر وڑیں سنگتی یا مئی گہارے مردمی چوکی کسی، تو یہ باز جوانیں چیزے۔ ظاہر صاحب، نہ تو چیز ہستیں، داروکیں چیز نہ ہیں۔ نہ چیز دارگ نہ بی چون۔ من ترا ایک مثالے دیاں، پیسرا ما چہ مئے گلف ءَ مئے بلوچ ہرچی مردم ہستاں۔ آ پیسرا وتی چکے بالکل سوال پیدا بی دگہ مثلاً نوکری بکناں، چیزے بکناں، دگہ وانینگ گپ بی، نہ چیزے بی۔ یا کہ تئی ہمیں گاڑی ڈرائیونگ تربت وڑیں جاگی آ۔ سوال پیدا نہیں، پیسرا کسا تصور نہ کتا بلے کہ مرچی باز جنک چلائیں۔ جنک گاڑی بچلانی تربت سر، تربت یک دو ٹیکسی ہستے زالبول، مرچی ٹیکسی۔ ترا باز مردم گندے کہ گاڑی ہم چلائیننت۔ ای ناتی ہنچی چیز نہ، داروکیں چیز نہ۔ ہاں، لازم وقت وقت مطابق مطلب ساتھ ساتھ یہ چیز بنتے۔ درو شربیان با وقت ساتھ ساتھ درو بدل شربیان با۔ بلے شک نوکے مردم اسٹیپے زوری گامے چسکا، آئی پشتا دگہ گامے بوان بی۔ انچو کہ شما ای بندات ڈرائیونگ کتا۔ اسٹیپ اولی ڈاکٹر صاحب آ زورتا کیچا۔ جی، ہماری گونڈو بھی وتی گونڈو کسے۔ مطلب، چین بیتگا ما تک مطلب اشتو کا چیز نیست ہے نا۔ اے ما وتی شروع کتا، مثلاً با تو دیتا، تو وتی گونڈو میں شروع کتا، یا تو گونڈو دے شروع کتا، مطلب یہ دارو کی چیزیں نہیں۔ وہ من واسطہ بلائیں سہولت ہے، من گونڈو یک سے ڈرائیونگ بزانتے ہیں، وتی صاحب روتے ہیں۔ یونیورسٹی ہم شت کن، وتی اسکول شت کن، منی وتی باز کار بنت، چیز بنت، وتی ماتا سپورٹ کن، وتی لوگ مردماں سپورٹ کنت، وت گاڑی چلانی، وت کاراں وت کنت۔ بیماری ہے، ایمرجنسی ہے۔ ڈاکٹر، انچو کہ اے دگہ فلم انڈسٹری، یعنی فلم کہ کامیاب و سوبمند با ہٹ گوشنت، آ ہمیش کہ آ سینما چلاں۔ جی ہاں۔ آنی مطلب زر آمدنی زیادہ بی، ہمچو چاروک زیادہ بی، ہمچو ٹکٹ بی۔ نی شمئے ممکن ہٹ ہمیں بی کہ فلم سک وائرل بی۔ سک چارگ بی، زر و نہ رسی۔ بلے شمئے فلم تو کجام گیشتر وائرل باز بوتا؟ و شما کہ شتگے مہلوکانی اثر چی بوتا، ما کہ شما پسند کرن؟ اے سر، مئے فلم کہ 1996، 1996 ءَ فلم کلدار گڑا ما جوڑ کتگا۔ اے باز وائرل بی آ ٹائم مطلب سوشل میڈیا و چیز سوشل میڈیا وڑی چیز نہ بیتگا، بلے باز وائرل بیتا۔ ما گڑا کراچی ءَ، تربت ءَ، ہر جاگہ ما شتگیں، گڑا مارا چو چارتگے، ہر ماترا جاگے دیتا۔ تو کجا دیتا؟ چارتا۔ تو فلم کار کتا، پلا فلم؟ ہاؤ، ہاؤ۔ مطلب، اے یک بلا یک چینی بیتا مئے دلا کہ بھائی، مئے مردم مئے فلم چار گڑا نو درائیں فلم یوٹیوب ءَ ہستاں، فیس بک ءَ، انگو آنگو چلگا ہاں، اے مطلبی دنیا گار ہے، آدگہ درو ہستاں۔ ہاں، چونی گار بوتا، ریکارڈ نہ بوتا زانے؟ بس۔ پرچہ مرچی سوشل میڈیا دور ہیں، بعد آ دیما بیت ہیں۔ بیت ہیں، جی، ہاں۔ آئی در بگی۔ یہ ہما ابتدائی دور ءَ بیتا نا، 92 تک بیتا۔ بھائی، ریکارڈنگ نہ رستا شمار زانے پدا۔ آئی یک کاپی ہستے ہیں، بچکے کرا وہ دبئی آ۔ بلے ما یہ گوشتا سستی کنگے مگو نہ بکنے سر۔ جی، کلدار سر ما پاریزتا۔ جی، ہاں، کلدار ویڈیو کیسٹ من گورا بیتا، ما پاریزتا۔ باز مدت پد ڈاکٹر صاحب منا ریکویسٹ کتا کہ تو شی بدے، ما داتا گڑ برتگون پدا ای۔ سی ڈی جوڑ کتگ، میموریان کتگ، و فیس بک ءَ داتگی، و کل چیا داتگی، یوٹیوب ءَ۔ و دومی یک چیزے من گندگ ءَ ولید ءَ، تو دور نوٹ کتگ نا؟ ولید ءَ سر باز مدت ءَ چہ پد نا، باز جوانیں اچھا گشندے، مطلب، تی میوزک ہم آئی، مطلب، بنجو وغیرہ۔ باز، یعنی 30، 30 سال ءَ رند ما گندگ ءَ آ کسانیں کسانیں منٹ، 2 منٹ والا ویڈیو جوڑ کن۔ ہاں۔ باز وائرل آں۔ ہو، طنزیہ یا فرض کن، ہنچو پدا درو میسج ہے نا۔ ہاں۔ مطلب، ایم پی ایز متعلقہ، وزیر متعلقہ، ایجوکیشن متعلقہ۔